نزیکی سه سالانه ناحیه زمار جه دست تروریستên داعش هاتیه رزگار kirin û şwî demî tanûke destê avêdaniyê negehiştiye vê nahiyê. Herçendek kare bû afad nedavîn kirin, lê xirabiya torên avê û karebê we naketib yeksanî. Av vê tedavîn kirin. جيانا زمار بكهرب صفرة آف نينا تدمينا تو شارع ويد بينا تدركتا سوكة تسوق ديتا يعني خدمات ويس صفرة برا تشتي بو خلق زمار دبيج نوكا آف أهم شيء آف تقريبا 10-15 روجه جاري كيتي يعني آف قالك كيمة وآف تيريناك وكهرب جي ضعيفة قالك ضعيفة يعني قالك شغلاتي مالانا شغلين قالك تشتي شوتي سروکی چوتا شاروانی ناحیه زمار تا دیار کرن که زمار سردست تروریستên داعش بیگ جاری هاتیه ویران کرن و حتی که بهت آوادان کرن و کشن و بین چهار سر کرن دمک دریج و کشمک زور بود ویتن. بنية تحتية يعني تقريبا حفتي حتى حيشتي صدي هاتي تدمير كرن الزمار ده أبدا شن هاتي هذا مقولت تهم بس شارع كرئيسية داخل الزمار ده أو شارع جنا كامل ورتبليت كرن جزء كجوي شارعي ورتبليت كرن مدني أنزلت بيجمتها بس دي الدوائر حكومي يعني ومشاريع ما يجو هاتي خراب كرن جو 10 مليار هابه وفقرين يعني وكبري ریوبری ناحیه زمار جید بیشتن شلای کارگیری و او سر به پارزگاه نینا آونه لیتانو که حکومت عراق خلکی ماسی نوان نکریه خودانو حکومت هرمی جی قیرانت نالتن لیا جهاتی کمتر خمی نکریه. موازنه زمار 2014 حتی ویگه چه موازنه و چه هریکاری اش حکومت بغداد نهاتی اما کج لای اداری و ام تابعی پارزگاه نی نوایه وکی ده مثلا ام ده کنترل پیشمرگه ده و پیشمرگه ام رزگار کریه حکومت هریم اوجی قیران سر بس حکومت هریم هریکاری امد که چه لای مادی و معنوی دیجی و وکی دیجی بریکا وان منظمات و اوی دولی و انسانی بریکا حکومت هریم پارزگاه ده که ناحیه زمار لدوی ماه سال 2014 شلای توریستên داعش و هات داگیر کرن و ویران کرن. ل 25 ماه ده همان سال شلای هزم پشمرگ کردستانی و هات رزگار کرن و نوکب امنایی یا شاده و خلکی پرژا نطوشش صده و گریانه سرجو وارین خو. لعف دوره پیتی ویب خدمت گزاری و آودان کرنه. رعت عمر کرسات نیوز ناحیه زمار.